محکمہ جان سلامتی ءِ 37 کروڑ کلدار ءِ شکی ہرچ ءُ درچ ءِ انکشاف پدر۔ بولان میڈیکل کمپلیکس ہسپتال کوئٹہ ءَ 34 کروڑ 47 لکھ ءِ دوا درمان بہاگرگ ءِ ریکارڈ گار ءُ بیگواہ اِنت۔ دوا ءُ درمان ءِ بہاگرگ ءِ مالی سال 2020 ءُ 21 ءَ کنگ بوتگ۔ محکمہ ہزانگ ءِ گوشگ اِنت کہ محکمہ جان سلامتی ءِ آڈٹ رپورٹ ءِ تیاری ءَ داں دوا ءُ درمان بہاگرگ ءِ ریکارڈ پیش کنگ نہ بوتگ۔ محکمہ ہزانگ ءِ ردا بی ایم سی ہسپتال ءَ 3 کروڑ ءَ چہ ایوک ءَ 91 لکھ کلدار سرکاری ہزانگ ءَ جم کنگ بیتگ اَنت۔ ہالانی ردا دوئیں کیسانی ذمہ وارانی ہلاپ گامگیج ءِ سفارش بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ 37 کروڑ کلدار ءِ شکی ہرچ ءُ درچ ءِ انکشاف پدر۔ بولان میڈیکل کمپلیکس ہسپتال کوئٹہ ءَ 34 کروڑ 47 لکھ ءِ دوا درمان بہاگرگ ءِ ریکارڈ گار ءُ بیگواہ اِنت۔ دوا ءُ درمان ءِ بہاگرگ ءِ مالی سال 2020 ءُ 21 ءَ کنگ بوتگ۔ محکمہ ہزانگ ءِ گوشگ اِنت کہ محکمہ جان سلامتی ءِ آڈٹ رپورٹ ءِ تیاری ءَ داں دوا ءُ درمان بہاگرگ ءِ ریکارڈ پیش کنگ نہ بوتگ۔ محکمہ ہزانگ ءِ ردا بی ایم سی ہسپتال ءَ 3 کروڑ ءَ چہ ایوک ءَ 91 لکھ کلدار سرکاری ہزانگ ءَ جم کنگ بیتگ اَنت۔ ہالانی ردا دوئیں کیسانی ذمہ وارانی ہلاپ گامگیج ءِ سفارش بوتگ۔